ٹیک آف نہیں ہونا لا، کوئی پتہ نہیں۔ ٹیک آف نہیں ہونا ماڑے۔ ہن گوگل اپر تکنے آں کہ چیلنج میرا ناسا والیاں نوں، ویرو کوئی ایسا جہاز بناوو، پلکاں نوں جھمکدیاں ہی پرچاوو۔ شاٹ آئی ہے، چیک کرنے آں کہ کس طرح نی ہے۔ تے چنی تاں بہت زیادہ لگنی ہے لگے۔ السلام علیکم جی، امید کرنا سب بھرا ٹھیک ٹھاک ہوسو، راضی ہوسو، اللہ تعالیٰ نے امان چ ہوسو۔ میں تساں دوست فائز تبسم، تکنے کشمیر یوٹیوب چینل ایک نویں ویڈیو نے ویلکم کرنے آں۔ ماشاءاللہ، یہ موسم ہے نا جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اتنی سوہنی دھپ ہے کہ تساں سوچی نہیں سکنے کہ بینک ہالیڈے لیے آیا۔ اساں ایک ڈرون DJI نا منی 4K آرڈر کیتا سی، ماشاءاللہ ایمیزون تو آئی گیا۔ تے اس ڈرون بالکل نواں ہی ہے، آیا مارکیٹ وچ، تقریباً 4 تو 5 دیہاڑے ہوئے۔ اس نی کرنے ان باکسنگ، تکنے اس نے وچ کیا کیا موجود ہے۔ اس تو بعد فلائی کرساں، تساں کی جڑا نا بولٹن نا ڈرون ویو وی دساں۔ اے آ انڈر 49 جی۔ اے آ کہ اساں وداؤٹ لائسنس اساں اس کی ڈرائیو کری سکنے آں، فلائی کری سکنے آں۔ یا اس تو بڑا ڈرون ہونا، اس کی فلائی کرنے والا اساں کی ایک لائسنس گھننے پینے، پورا لائسنس اساں چاہینا ہونا۔ اے آ چھوٹا ڈرون، تے اے وی اچھی چیز آئی ہے، نویں چیز آئی ہے، 4K نے وچ ہے۔ اے تساں کتھے جا بھی فلائی کری سکنے ہو، ایک ایئرپورٹ ہوئے ایریا چھوڑی تے باقی کسے جا بھی تساں فلائی کری سکنے ہو۔ ہن اس نی کرنے ان باکسنگ، تے پھر تساں فلائی کیتا ڈرون ویو دساں۔ ڈرون سارا اے کڈنے آں۔ اے بالکل نکا جیا ڈرون ہے، بیبی جیا ڈرون ہے، آخی بچیاں نا ڈرون ہے، پر اس نا رزلٹ کافی اچھا ہے۔ تساں آپو دسو کمنٹ کری تے اس نا رزلٹ کس طرح نا۔ تے سب تو پہلے اس نا چیک کرنے آں کیا کیا اس نے بیگاں نے وچ ہے، تے اس تو بعد اس کی فلائی کرساں۔ ایک ڈرون نکلیا، ایک کچھ نکلیا، پھر آ جاؤ۔ یہ کوئی اس میں مینول چیزاں جڑیاں ایکسٹرا پر وغیرہ کوئی چیز تساں چاہینی ہے وہ اس طرح RC ریموٹ ہے جا اسی کنٹرول کرسی سارا کچھ۔ تے کیا سی جی، یہ تے کھلتا ہوا ہی اڈرے ہے نہیں تے پہنے ہی تے لگا سی۔ تے اے اس طرح RC ریموٹ ہے جی، ماشاءاللہ چیک کر سکنے ہو ڈرون۔ ہن اس کی فلائی کرساں، تے اس تو بعد تساں رزلٹ دسنے۔ سب تو پہلے اسی رجسٹر کرنا پیسی آن لائن، وہ کری فلائی کرنے آں، اس بعد تساں رزلٹ دسنے آں اگلا۔ بسم اللہ جی، چیک کری سکنے ہو ڈرون میں ڈاڑیا، ویو چیک کرو ماشاءاللہ بولٹن کس طرح نا لگنا لگا وا۔ تے کافی اچھا ماشاءاللہ اس نا رزلٹ ہے، 4K رزلٹ ہے۔ تساں چیک کرسو تے پھر تساں دسو کس طرح نا۔ ہن اسی واپس کرنے آں، واپس کرنے نا کوئی پتہ نہیں کہ واپس کتھا اسی۔ تے چلو اس تو بعد ہن ویڈیو کرو انجوائے۔ ٹیک آف نہیں ہونا نا، کوئی پتہ نہیں۔ ٹیک آف نہیں ہونا ماڑے تو۔ ہن گوگل اپر ہی تکنے آں کہ ٹیک آف کس طرح ہوسی۔ اس کی انجلو بہت اوپر۔ ایئر رائڈر کری جا لے جلنے۔ ہیں؟ اس پہ لے جلنے۔ No, it's not more. کیا؟ It's not more space. Why? Because it's only little. بہی جاسو دویا ہاتھ۔ اک اتھا بیسی، اک اتھا بیسی۔ چارجر سب کو چارجر۔ تکی سکنے موسم کتنا خوبصورت جا، ہن نکلنے آں اپنے سفر نی طرف، رواں دواں ہونے آں۔ چیک کرو نا کتنا خوبصورت جا موسم ہے۔ تکی سکنے آں جی، اساں نکل گئے آں سفر نی طرف، رواں دواں ہوئی گئے۔ موسم بہت ہی خوبصورت ہے ماشاءاللہ۔ کہ بینک ہالیڈے بھی آیا، تے اس وجہ تو اج تاں ہی خوبصورت ہے۔ تے ہن بساں نا کرنے آں ویٹ، تے اس تو بعد نکلساں ٹاؤن نی طرف، اتھا شاپنگ کرنی ہے۔ اس تو بعد اک دو کم ہور تساں دساں کہ ماشاءاللہ موسم جیہڑا نا کافی خوبصورت ہے۔ پہنچی آئے جی ٹاؤن نے وچ، تکی سکنے ہو کہ کس طرح رش ہے۔ پہنچی آئے جی اتھا مارکیٹ وچ، تے چیک کری سکنے ہو کیا ماحول ہے۔ بسم اللہ جی، تکی سکنے ہو بینک ہالیڈے آ، اس طرح نا بزی کوئی نہیں۔ کیا نا؟ کیا چاہنا؟ تساں کیا چاہنا؟ What you want? School shoes. یہ سکول شوز، یہ بھی سکول شوز کننا چاہنا جی۔ تے اتنا رش کوئی نہیں جس طرح ہونا چاہیے نا۔ چیک کری سکنے ہو تساں، وہ چیز رش کوئی نہیں۔ Which one? Which? Like yours. You want bag? Why? چیک کر سکنے ہو جی کیا ماحول ہے۔ You want? No. No. Wait, wait. Would you like to have a go? Go on, try it. یہ بوٹ شوٹ کننے والے نکے ماڑے۔ چیک کر سکنے ہو کس طرح نے بوٹ ہے۔ پرائزاں چیک کرو تساں، کوئی چینج ہوئیاں نہیں ہوئیاں؟ نہ جی، سیم پرائزاں، نو ڈسکاؤنٹ، کوئی ڈسکاؤنٹ کوئی نہیں۔ مسٹر چاٹ انڈین سٹریٹ فوڈ، اک نویں شاپ اوپن اتھا ہوئی ہے، اتھا جلنے آں۔ انہاں نی چاٹ سنیا کہ بہت ہی مشہور چاٹ ہے۔ سب تو پہلے انہاں نی چاٹ چیک کرنے ہیں کہ کس طرح نی چاٹ ہے، پھر تساں ریویو کرنے ہیں حلال فوڈ۔ تکی سکنے ہو تساں، مسٹر چاٹ۔ اے چیک کری سکنے ہو جی، چاٹ۔ انہاں نے کول کیا کیا موجود ہے، تساں پرائس بھی چیک کری سکنے ہو۔ اور اے انہاں کول سامان موجود ہے۔ چاٹ آئی ہے جی، چیک کرنے ہیں کہ کس طرح نی ہے۔ تے چٹنی تاں بہت زیادہ لگنی ہے لگی۔ جیڈی، جیڈی کی ہے؟ کس ہے؟ اتھے چلنا چاہنے ہو؟ فٹ بال کھیلنا چاہنے ہو؟ ہن نکلنے آں جی اساں گھرا نی طرف۔ تے جلنے آں گھر، تے اتھے خوبصورت جا ماحول دسنے آں۔ تے ٹائم ہوئی گیا تقریباً 3:30۔ تے اولمپکس نے کول پہنچ آئے آں، تے خوبصورت جا موسم، خوبصورت جا دیس، خوبصورت جا رنگ۔ تکی سکنے ہو جی، میں گھر جانا سارا راستے وچ لگا ہوا ہے۔ جس کسے کوئی چیز چاہینی ہے نا، اتھوں اپنی چیز چکی سکنے ہو، آل فری ہے۔ تے کمے دیاں چیزاں بھی ہیں، اگر تساں چاہینیاں تے چکی سکنے ہو۔ مایا پہاڑ جنا جگرا ہووے، پردیس کٹیندے تاں مایا۔ چنگے مندے ویلے سجنا۔ مندے، ویلے سجنا آندے جاندے رہندے۔ کون اپنا تے کون پرایا، ویلے سب کجھ دس جاندے۔ اللہ، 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 اللہ۔ احسان منافق بھل جاندے، پر مخلص بندے نہیں بھلدے۔ جو دل وچ وارث وس جاون، او یار پیارے نہیں بھلدے۔ او یار پیارے نہیں بھلدے۔ یاراں نال سج جاندے، جنگل ہون یا بیلے۔ یاراں نال